جتھے تک انہاں مطالبات نی گل ہے نا، ایک بیسک ڈیمانڈ ہے۔ اور 70 سال تو جڑا کشمیر نے اندر ایک نظام چلنا سی نا پیا، یہ اس نظام کی ایک عام بندہ کہہ رہیا کہ اس کی تبدیل کرو۔ کوئی گورنمنٹ جڑی ہے اتھا کوئی ایسا رول نہیں ہے کہ تساں کی سپورٹ کرے۔ اساں نی اتھا نی تساں کی بہتر پتہ کہ سیاست کیا جی ہے کہ چوہدری صاحب، اے ساڑی نالی جناب خراب ہوئی ہوئی ہے کہ عوام ٹیکس دینی ہے، اور ٹیکس نا جڑا پیسہ ہے او انہاں پروجیکٹ پر، انہاں منصوبیاں پر خود لانیاں گورنمنٹاں، اور عوام کی یہ سب کچھ منگنا نہیں پینا کہ اساں کی یہ چیز دیو۔ اگر کوئی روڈ بننی ہے نا، او اتنا ٹائم سے ہی بننی ہے کہ بس اگلے الیکشن تو پہلے پہلے او ٹوٹی جانی ہے۔ اس پروجیکٹ کی شروع ہویا کتنا ٹائم ہویا سی، اس نی ہر چیز جڑی ہے مکمل سی، اور اس نی فیزیبلٹی، اس نی فنڈنگ، ایوری تھنگ، اور کتنیاں گورنمنٹاں آئیاں، ٹھیک ہے، او کسے اس کی اپنے منشور چ شامل نہیں کیتا، بالکل خاموشی نال اپنا ٹائم پیریڈ پورا کیتا۔ مثلاً کوئی سیریس بندہ ہوئی جانا یا کچھ، تے انہاں نے ایک ہی جناب اگوں جڑا رپلائی ہونا نا، او یہی ہونا وا کہ جی اسی پنڈی لئی جاؤ، ٹھیک ہے۔ کوئی ایک جڑا ہاسپٹل ہے نا، او اتھا ساڑے میرپور نے اندر اس لیول نا نہیں ہے، چاہے کہ اگر کوئی بندہ چڑھوئی تو اتھا آئی رہیا وا، اس کی اتھوں شفٹ کرن، اگر میرپور، او بندہ اگر میرپور پہنچی بھی اچھنا وا، تاں میرپور جلے اس کی پنڈی کھڑنے تاں او بندہ چترپڑی نہیں کراس کرنا یا دینا پھاٹک نہیں کراس کرنا۔ کشمیر نے اندر تساں تکو کہ ایئرپورٹ جڑا وا او کونی، کتنی مشکلات نال او بندے اسلام آباد پہنچنے اور اسلام آباد تو واپسی پر رستے چ کیا کیا انہاں نال واقعات ہونے، اے بھی کنفرم نہیں ہونا کہ جڑا وا اساں گھر خیریت نال پہنچی سکساں یا نہیں۔ باقی ہے کہ دعا کرنے آں اساں کہ اے معاملہ جڑا وا اچھے طریقے نال جڑا او ٹیکل ہوئی جائے۔ ویسے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جس وقت میرا ولاگ تساں تکی رہے ہوسو، اس دن 29 تاریخ ہوسی اور سوموار نا دن ہوسی، اور اس دن پورا کشمیر جڑا نا، او بند ہوسی۔ بھمبر تو لے کے تاؤ بٹ تک جتنے بھی لوگ ہیں، چاہے او کسے بھی سیاسی جماعت نال تعلق رکھنے ہیں، کسے بھی تنظیم نال تعلق رکھنے ہیں، ایک عام جڑا بندہ ہے نا، عام عوام ہے جڑی، او سب اپنا کاروبار، اپنا نظام زندگی، ہر چیز جڑی ہے، اس کی بند کر چھوڑسن۔ عوامی ایکشن کمیٹی کال دتی سی، اور اس کال پر ہر بندہ لبیک کہنے کی تیار ہے۔ اور اس ویڈیو کی ریکارڈ کرنے نا جڑا مین مقصد سی نا پہلے، او یہ سی کہ کشمیر وچ جڑا اج تو ہی انٹرنیٹ جڑا او بند ہوئی جاسی۔ اور گزشتہ تقریباً اج میرا خیال ہے 4-5 دن ہوئی گئے۔ سو یقین کرسو کہ نیٹ جڑا نا او اتنا ایک سلو ہویا، اتنا ایک سلو ہویا کہ بالکل جڑی اس نی ڈاؤن لوڈنگ ہے نا او اس لیول پر ہے کہ اگر تساں راتی 10 بجے بھی ڈاؤن لوڈنگ لانے ہو نا، تاں صبح تک ڈاؤن لوڈنگ کمپلیٹ نہیں ہونی۔ جسٹ ایک 1 GB نی فائل جڑی ہے نا، او بھی اپلوڈ نہیں ہونی۔ اتنا جڑا انٹرنیٹ ہے نا، او سلو کیتے آ۔ لیکن ہے کہ ہن اگے انٹرنیٹ سروس بالکل بند ہوئی جاسی، اور جڑیاں سماں نی جڑی سروس ہے نا، او بھی ایہا شنید ہے کہ بند ہوئی جاسی۔ ویسے نارمل روٹین وچ تے تساں کی میرپور نے اندر اسپیشلی جڑی صورتحال ہوئے، جس طرح جلوس وغیرہ یا جڑا احتجاج وغیرہ سی، اس نی ساری جناب اپڈیٹ جڑی ہے، او تساں نال شیئر کراں۔ لیکن اے میں پیغام اسے وجہ تو پہلے ریکارڈ کری رہیا کیاں کہ ماڑے جڑے تکنے آلے، ماڑی یوٹیوب فیملی ہے، انہاں وچوں بھی کچھ بندیاں مکی میسج کیتے سن کہ تساں نی کہہ رائے ہے جڑی جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے بارے چ، اور 29 تاریخ نے حوالے نال جڑا نا کوئی اپنا میسج۔ تے ماڑا ایہا مائنڈ سی کہ جس دن اے سارا معاملہ ہوسی، اسے دن جڑا ہے تساں کی لائیو ساری صورتحال دساں، ریکارڈنگ بھی کرساں سارے صورتحال نی، اور باقی جناب جو کچھ بھی ہوسی نا، او سارا کچھ نال شیئر کرساں۔ لیکن اے چیزاں جڑیاں نے، میں کوشش کرساں کہ سب کچھ ریکارڈ کرساں، لیکن ہوئی سکنا کہ تساں کی او دسنے وچ کتنا ٹائم لگی جائے، یا اس نے چ انٹرنیٹ جڑی سروس ہے، او کتنے دناں بعد اوپن ہونی ہے، یا جڑی سٹرائیک ہے، اس نا بھی اجے تک دیہاڑے جڑے نے او فائنل کونی کہ کتنے دن اے جڑا نا اے معاملہ چلسی۔ اور اے جتھے تک انہاں مطالبات نی گل ہے نا، اے ایک ہر کشمیری نی ایک بیسک ڈیمانڈ ہے۔ اور 70 سال تو جڑا کشمیر نے اندر ایک نظام چلنا سی نا پیا، یہ اس نظام کی ایک عام بندہ کہہ رہیا کہ اس کی تبدیل کرو۔ انسان پیدا ہونا ہے، اس نے تو لئی کے مرنے تک جتنے بھی معاملات ہیں زندگی نا، او تساں کی پتہ ہوئے کہ او خود ہی کرنے پینے۔ او کوئی بھی بندہ اس نے تساں نی سپورٹ نہیں کرنا، کوئی گورنمنٹ جڑی ہے اتھا کوئی ایسا رول نہیں ہے کہ تساں کی سپورٹ کرے۔ اساں نی اتھا نی تساں کی بہتر پتہ کہ سیاست کی ہے جی ہے کہ چوہدری صاحب، اے ساڑی نالی جناب خراب ہوئی ہوئی ہے، اے ساڑا نالا بننا ہے، اے جناب ساڑی روڈ جڑی ہے پکی کرائی دیو۔ حالانکہ اے بنیادی چیزاں ہونیاں ن، اے ہر گورنمنٹ جڑی ہے نا عوام کی اے چیزاں دینی ہے، کیاں کہ عوام ٹیکس دینی ہے۔ اور ٹیکس نا جڑا پیسہ ہے، او انہاں پروجیکٹ پر، انہاں منصوبیاں پر خود لانیاں ن گورنمنٹاں، اور عوام کی اے سب کچھ منگنا نہیں پینا کہ اساں کی اے چیز دیو یا اساں کی اے چیز چاہینی ہے یا ساڑا اے نالی نا ٹوٹا جڑا ہے اس کی پکا کرائی چھوڑو۔ اے چیزاں منگنے نہیں لوگ، ٹھیک ہے۔ لیکن افسوس نا مقام ہے کہ تساں بہتر سمجھنے ہو اس سارے معاملے کی، باہر نے ملک کیوں ترقی کری گئے کہ او عوام نا ٹیکس نا پیسہ جڑا عوام نی فلاح و بہبود اپر لانے ن۔ لیکن اساں نے اتھا تساں تکی سکنے ہو، اور اسپیشلی میں اگر گل کرساں نا کشمیر نی، ٹھیک ہے، اتھے نیاں روڈز نی جڑی صورتحال ہے، او تساں کی بہتر پتہ ہے۔ اگر کوئی روڈ بننی ہے نا، او اتنا ٹائم سے ہی بننی ہے کہ بس اگلے الیکشن تو پہلے پہلے او ٹوٹی جانی ہے، ٹھیک ہے۔ اس نی کوالٹی ایہہ جی ہونی ہے۔ لاسٹ تقریباً کوئی 4، 6 مہینے پہلے تساں تکیا سی، جڑیاں پلیاں کچھ بنتیاں سن، ٹھیک ہے، کنکریٹ نا کم کس لیول نا ہویا سی، لک نا کم جڑا او کس لیول پر ہونا رہیا۔ اور اس ویلے بھی اے تساں کی میں ایک زندہ مثال دیاں، اے میں رٹھوعہ ہریام برج رستے نے پل میں کھلتے آواں۔ اس پروجیکٹ کی شروع ہویا کتنا ٹائم ہویا سی، اس نی ہر چیز جڑی ہے مکمل سی، اور اس نی فزیبلٹی، اس نی فنڈنگ، ایوری تھنگ، سب کچھ۔ لیکن ہے کہ جڑا اس نے مڈل والا جڑا حصہ سی، اس نے چ رکاوٹ آئی، اور کتنیاں گورنمنٹاں آئیاں، ٹھیک ہے، وہ کسے اس کی اپنے منشور چ شامل نہیں کیتا، بالکل خاموشی نال اپنا ٹائم پیریڈ پورا کیتا، اور اس نے اپر کسے بندے آواز نہیں اٹھائی کہ بننا چاہیے۔ اے تے اوور سیزن جڑے، انہاں بڑی اس نے پر آواز اٹھائی، جڑی اتھے پھر عوامی، اے جڑی ایک ایکشن کمیٹی بنتی اسلام گڑھ نے اندر، انہاں جناب، اور اس تو علاوہ پھر جس طرح معاملہ جوائنٹ عوامی ایکشن کمیٹی کول گیا، انہاں پھر اے جڑے لاسٹ جڑے مطالبات سن، سستی بجلی اور سستا آٹا، اس نے وچ رٹھوعہ ہریام برج کی بھی رکھیا سی، اور پھر بھی جناب اس نے پر کم جڑا او شروع ہویا، اور اس نی ساری صورتحال تساں کی بہتر پتہ کہ کس لیول پر ہویا ہوا ہے، ٹھیک ہے۔ اس تو علاوہ ہاسپٹل نی جڑی ہے او تساں کی بہتر پتہ ہوا اتھے نی کیا صورتحال ہے۔ اگر خدا نخواستہ کسے کی کوئی پرابلم ہونی ہے نا، ٹھیک ہے، تے ذرا جا کوئی مسئلہ ہونا ہی دیر ہے کہ کوئی ایکسیڈنٹل ہو جانا، کوئی مثلاً کوئی سیریس بندہ ہوئی جانا یا کچھ، تے انہاں نے ایک ہی جناب اگوں جڑا رپلائی ہونا نا، او یہی ہونا ہے کہ جی اسی پنڈی لئی جاؤ، ٹھیک ہے۔ کوئی ایک جڑا ہاسپٹل ہے نا، او اتھا ساڑے میرپور نے اندر اس لیول نا نہیں ہے، چاہے او ہارٹ نا کری لو یا نارمل کوئی اگر ٹریٹمنٹ ہوئے، اس نی کیا وجہ ہے؟ ساڑا جڑا میرپور ہے، تساں کی پتہ پورے کشمیر چوں سب تو زیادہ الحمدللہ ڈیولپ جڑا ہے اے سٹی ہے، لیکن اس نے باوجود اتھا کسے اس چیزا پر کسے گورنمنٹ بھی انیشیٹو نہیں لیا کہ اگر کوئی بندہ چڑھوئی تو اتھا آئی رہیا ہے، اس کی اتھوں شفٹ کرن۔ اگر میرپور، او بندہ اگر میرپور پہنچی بھی اچھنا ہے، تاں میرپور جلے اس کی پنڈی کھڑنے تاں او بندہ چترپڑی نہیں کراس کرنا یا دینا پھاٹک نہیں کراس کرنا۔ تاں بے شمار میری اپنی فیملی نے کچھ اس طرح معاملات ہوئے کہ او بندے رستے چ جڑے سن، انہاں نی ڈیتھ ہوئی گئی۔ تے افسوس نا مقام ہے، اے تے صرف جسٹ ایک شعبہ ہے۔ اس تو علاوہ تعلیم نا شعبہ جڑا ہے، او تساں کی بہتر پتہ ہے کہ تعلیم نے شعبے چ کیا جاوے کہ جڑا پڑھائی جڑی ہے، اس نا بھی سارا بجٹ جڑا تساں کی خود ہی برداشت کرنا پینا ہے۔ اس تو علاوہ بے شمار مسائل ہی جن کہ ایئرپورٹ نا مسئلہ سی جڑا کشمیر نے اندر، تساں تکو کہ ایئرپورٹ جڑا ہے او کونی، حالانکہ کشمیری کتنی بڑی تعداد وچ نے، تساں کی بہتر پتہ ہے کہ اوورسیز ہن ساڑے، اور کتنی مشکلات نال او بندے اسلام آباد پہنچنے اور اسلام آباد تو واپسی پر رستے چ کیا کیا انہاں نال واقعات ہونے، اے بھی کنفرم نہیں ہونا کہ جڑا ہے اساں گھر خیریت نال پہنچی سکساں یا نہیں، اور رستے چ کس طرح نے وارداتاں ہوئی جانیاں۔ ٹھیک ہے، ہر بندے نے دلا چ ایک خوف ہونا ہے کہ اساں گھر جانے تک اساں کیا پتہ کیا ہوئی جاسی، یا اتھوں اساں ایئرپورٹ جاساں تے رستے چ کیا پتہ ساڑے نال کی جا واقعہ ہوئی جاسی۔ بے شمار ہی جیاں مثالاں، تساں بہتر جاننے ہو کہ کیا کیا واقعے جڑے ماضی چ ہونے رہے۔ لیکن اس نے باوجود اس نے پر کسے بھی بندے ایکشن نہیں لیا، کوئی بھی بندہ جڑا نا اس نے پر بولیا کوئی نہیں۔ ٹھیک ہے، اس طرح گلاں کرنے تے بے شمار جیہڑے نا، اے ٹاپک ہی آ جاوے کہ اس نے پر اگر بولنے جاؤ نا تے گلاں ختم نہیں ہونیاں۔ بہرحال، شارٹ میں کرساں، کیونکہ میں جسٹ ایک میسج تساں کی دینا سی اس ولاگ نے اندر کہ اگر تے انٹرنیٹ اوپن ہویا تے تساں کی ساری صورتحال جیہڑی ہے نا، او انشاءاللہ دساں۔ اگر انٹرنیٹ جیہڑا ہے او بند رہیا تے ویسے جیہڑے ماڑے نارمل روٹین ولاگ ہے نا، او ماڑی کوشش ہوسی کہ کچھ ولاگ ماڑے بنتے ہون، تساں کی میں انشاءاللہ اس ٹائم پر انشاءاللہ تساں کی تکنے سا لبسن۔ ماڑی کوشش ہوسی کہ اگر میں انٹرنیٹ بند ہونے تو پہلے پہلے انہاں کی اپلوڈ کر سکیا۔ اور یہ جتنے بھی مطالبات ہیں، جیہڑا ایک چارٹر آف ڈیمانڈ انہاں بنایا ہوا ہے، اس نے وچوں جیہڑے زیادہ سن نا، 38 سن ٹوٹل، اس نے وچوں آنے کہ 36 پر اتفاق ہوئی گیا سی۔ تے یہ جیہڑے باقی سن نا، جیہڑے ایک دو معاملات ہیں، تساں کی بہتر پتہ کہ کناں پر جیہڑا ڈیڈ لاک ہویا، انہاں نے اوپر ٹائم بھی لیا جائی سکنا سی کہ انہاں پر ڈسکس کرساں، انہاں پر تھوڑا ٹائم دیو، یہ تھوڑا اگے جائی کے انہاں کی بھی سیٹ کرساں یا اس نے اوپر کوئی گل کرساں یا مزید۔ لیکن ہے کہ اس نی وجہ تو سارا معاملہ جیہڑا سی وہ ختم ہوئی گیا۔ اور ہن تساں کی بہتر پتہ ہے کہ کتنی فورس اور کتنی پولیس جیہڑی ہے وہ کشمیر نے اندر آئی چکی ہے۔ تساں ویڈیو کلپ بھی تکے ہوسن، ساڑے میرپور نے اندر کتنی زیادہ پولیس ہے اتھے موجود، ٹھیک ہے۔ اتھوں جیہڑے قافلے گئے نے ڈڈیال، جیہڑے کوٹلی اور باقی جتنی بھی صورتحال ہے، وہ ساری تساں نے سامنے ہے۔ تے دعا کرنے آں اور تساں بھی دعا کرو کہ اللہ تعالیٰ خیریت رکھے اور کوئی بھی اس طرح نا ناخوشگوار واقعہ جیہڑا وہ پیش نہ اچھے، کیونکہ یہ ایک بالکل پرامن جیہڑا احتجاج سی۔ اور لاسٹ وچ تساں اس نی مثال تکی سی کہ کس وقت پر تصادم ہویا سی، او تساں کی بہتر پتہ ہے، اور اس نے جیہڑا انسانی جاناں بھی ضائع ہوئیاں سن۔ تے لہذا کوئی بھی معاملہ ہونا، اس کی بہی کے حل ہونا ہے اس نا اینڈ پر۔ لیکن ہے کہ انہاں او معاملہ سی جیہڑا او بھی ختم ہوئی گیا۔ اساں اجے بھی دعا کرنے آں کہ اللہ کرے کہ کوئی بہتر رستہ اس نا نکلی اچھے، تاکہ خدا نخواستہ کسے بندے نی جان نا جیہڑا نا او نقصان نہ ہوئے، یا باقی جیہڑا ساڑے کشمیر نی جیہڑیاں املاک ہن اس نا کوئی نقصان نہ ہوئے۔ تے باقی ہے کہ انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوسی نا، او تساں نال میں شیئر کرساں۔ لیکن مین جیہڑی چیز آڑے آئی رہی ہے، او انٹرنیٹ ہے۔ اور ویسے نارمل انٹرنیٹ جیہڑا اساں نا چلنا وا اتھے، او تساں کی بھی بہتر پتہ ہے۔ تساں اپنی فیملی نال جس لے اتھے رابطہ کرنے ہوسو، تاں تساں کی بہتر پتہ ہوسی کہ کیا جا رپلائی اچھنا وا۔ تے باقی بے شمار میں تساں کی دسیا نا، اس نے اچ شعبے ن کہ جس نے پر ہر شعبے پر تساں گل کرو نا، اتھے نی ٹرانسپورٹ نا شعبہ تساں تکی لوو، اس تو بعد ٹیلی کمیونیکیشن مثلاً جیہڑا انٹرنیٹ نا شعبہ تساں تکی لوو، اس تو علاوہ جیہڑیاں باقی جتنے بھی عام عوام نے جیہڑے عام آدمی نے جیہڑے مسائل ہیں، وہ بے شمار اس طرح دیاں چیزاں ہیں کہ اس نے پروں کسے چیزا پر بھی نہ جیہڑا وہ سیریس کسے بندے اج تک ایکشن نہیں لیا۔ یہ کچھ بیسک جیہڑیاں گلاں سن نا، او میں تساں نال شیئر کیتیاں ہن۔ میں زیادہ جیہڑا نا اس نے پر ڈیٹیل نال گل نہیں کیتی کہ ولاگ جیہڑا بہت زیادہ بڑا ہوئی جاسی۔ تے اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ تساں نی اس نے بارے چ کہہ رائے ہے؟ جیہڑیاں میں گلاں کیتیاں، تساں اگر انہاں نال ایگری کرنے ہو تاں تساں مکی دسی سکنے ہو۔ اگر کوئی گل جیہڑی ہے او میں غلط کیتی ہے تاں وی تساں مکی دسی سکنے ہو۔ تے اے ساری صورتحال سی جیہڑی 29 ستمبر نے حوالے نال اچھنے آلے دیہاڑیاں چ جیہڑی ہے او کشمیر نے اندر ہوئی رہی ہے۔ تے باقی ہے کہ اگین اوہے دعا ہی کری سکنے آں کہ اللہ کرے کہ اے سارا کچھ پرامن طریقے نال ہووے اور انسانی جاناں اور ساڑا جیہڑا املاک ہے جیہڑا کشمیر نے، اس کی کوئی نقصان نہ پہنچے اور خدا نخواستہ دشمن نی وی کوئی ایسی چال جیہڑی ہے او اتھے کامیاب نہ ہووے اور اللہ تعالیٰ پاکستان کی اور کشمیر کی سدا سلامت رکھے۔ تے اسے نال اجازت، انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی، جیسے انٹرنیٹ نی بحالی ہوئی تے انشاءاللہ تساں کی ساری صورتحال دساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔